السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم تیسرے سپارے کا رکوع نمبر 12 یعنی سورہ آل عمران کا رکوع نمبر 4 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل، قاف کو موٹا پڑھیں گے، لام کو باریک پڑھنا ہے اور اس کو قلقلہ نہیں کرنا۔ قل اخفاء کا قاعدہ ہے، یہاں پہ بھی اخفاء کا قاعدہ ہے، تم میم کو ظاہر کرنا ہے۔ قل ان کنتم تحبون اللہ، اللہ کا لام موٹا پڑھنا ہے، تحبون اللہ فاتبعونی، یحبب، با کو یہ جو با ساکن ہے اس کو قلقلہ کرنا ہے، یحببکم اللہ، یہاں پہ بھی اللہ کا لام موٹا پڑھیں گے۔ ویغفر لکم، غین کو قلقلہ نہیں کرنا، غین کو موٹا پڑھنا ہے اور را کو باریک۔ ویغفر لکم ذنوبکم، ذنو نہیں پڑھنا، ذنوبکم، واللہ غفور رحیم۔ قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین، را کو باریک پڑھنا ہے۔ ان اللہ اصطفیٰ، ان پہ نون مشدد کا غنہ ہے، ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران، عمران را کو موٹا پڑھنا ہے، علی العالمین، ذریۃ، را کو باریک پڑھنا ہے، ذریۃ بعضها من بعض، واللہ سمیع علیم۔ اذ قالت امرأۃ عمران ربی، را کو موٹا پڑھنا ہے، ربی انی نذرت لک ما فی بطنی، طا کو قلقلہ کرنا ہے، بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ، اللہ کا لام موٹا پڑھیں گے، اعلم بما وضعت ولیس الذکر کالانثى وانی سمیتها مریم، را کو موٹا پڑھنا ہے، مریم، وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم، فتقبلها ربها بقبول، تنوین کو ظاہر کرنا ہے، حسن وانبتها نباتا حسنا وکفلها زکریا کلما دخل، خا کو موٹا پڑھنا ہے، لام کو باریک پڑھنا ہے، کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا،
قال يا مريم أنى لك هذا قالت ہوا من عند اللہ. یہاں پہ اللہ کا لام باریک پڑھیں گے. ان اللہ یرزق من یشاء بغیر حساب. ہنالک دعا زکریا ربہ قال رب هب لی من لدنک، من نہیں پڑھنا، من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء. فنادته الملائکۃ وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحسورا ونبيا من الصالحين. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر. را کو باریک پڑھنا ہے. قال كذلك الله يفعل ما يشاء. قال رب اجعل لي آية. قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. جو را اس کو موٹا پڑھیں گے والإبکار. پھر سے دیکھیں. بسم اللہ الرحمن الرحیم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا
كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله يفعل ما يشاء قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار صدق الله العظيم.